شادی والا قصیدہ پڑھنا ہے، شادی والا قصیدہ، نہیں سمجھ آئی؟ شادی سیریس لا لے، شادی پڑھنی ہے اج ایک امام دی، اون امام دا لقب ہے سید۔ سیالکوٹ والے میری عادت رہی ہے جڑا کام کوئی نہ کرے وہ میں کردا، اس امام دی شادی اج تک کہیں پڑی نہیں، میں ڈھونڈنا آیا میں کہ مولا دی رسول پاک دی شادی پڑھیے، مولا علی دی پڑھیے، مولا حسین دی پڑھیے، مولا عباس دی پڑھیے، امام دی شادی کہیں پڑھی نہیں، تے میں مومنہ کو لوگ میرے تو قصیدے سن دین خوشی دے، اج میں شادی سنویں نا، نیاز حسین غور کرے۔ او مدینے تھئی بنا دیئے حسن مولا دی شادی، مدینے تھئی بنا دیئے ادچے حیدری، آواز میرے سوزیاں دی ٹھیک نہیں بھائی، میرے سوزیاں نے بائی کاٹ کر دی، انہیں کہا سم مائک پکڑ نہیں، ایسے ببر شیر سوزی، مدینے تھے چلو تھوڑا جا پکڑ گئی نو یار مائک، کوئی نہیں یار، ذرا تھوڑا جا آواز ذرا زور دی پوسی، بندے ہل گئے نا مائک تے، چلو تلے تلے رکھ چھوڑا یار، اتھا اتھا گین گئے، ذرا ذرا امپریشن اچھا پوسی، مدینے تھے منا دیئے حسن مولا دی شادی، مدینے تھے منا دیئے حسن مولا دی شادی، مدینے تھے منا دیئے حسن مولا دی شادی، علی دا پاک ویڑا ہے تے سونی جج پئی چڑھدی ہے، نعرہ حیدری، نعرہ حیدری، مدینے تھے منا دیئے حسن مولا دی شادی، مدینے تھے منا دیئے حسن مولا دی شادی، علی دا پاک ویڑا ہے سونی جنج پئی چڑھدی، علی دا پاک ویڑا ہے سونی جنج پئی چڑھدی، علی دا پاک ویڑا ہے شادی اچ موجود تساں بولو، موجود ہو نا، دیکھو جی نواں ٹاپک سنواواں، تسی اج تک امام حسن دی شادی سنی ہے؟ بولو کوئی تے دسے چا، بٹی صاحب تسا خاندانی ذاکر ہو، کوئی نہیں وے سنی، میں سنوے نا، مدینے تھے منا دیئے حسن مولا دی شادی، مدینے تھے منا دیئے حسن مولا دی شادی، علی دا پاک ویڑا ہے تے سونی جج پئی چڑھدی، علی دا پاک ویڑا جنج چڑھائی دنیا آئی، سارے بولے نعرے حیدری، بڑی مہربانی حیدری، علم عباس دی قسم ہے، مولا عباس دا علم پکڑی کھڑا، میرے کو ایڈا لطف ہے نا، ای قصیدہ پڑھ دے ہوئے میں جتھے ہی پڑھ دا پیا نا، میرے کو ایویں لگ دے میں جنت اچ کھڑا،
میں زاکری علی گل کوئی نہیں زاکری علی گل نہیں کیتی میں علم دی قسم چاہتی ہے میں غلط آ کہ میں اتنا وجدے چا میرے پاس طریقہ ہے علی دا پاک ویڑا ہے تے سونی جنج پئی چڑھ دی ہے میں بٹی صاحب میں سوچیندا رہی ہاں ای چڑھ دی ہے ایندا کوئی ایسا کافیا ہوئے کہ بلے بلے تھی ونجے اتنی داد ملے میں ملتان تا خوش ونجا تشریف رکھو قبلہ بڑی مہربانی نعرہ حیدری بڑی مہربانی سارے بولو حیدری بڑی مہربانی حیدری میرے امام دا لقب سید منجو کتاباں پڑھو میرے امام دا لقب سید سید گے تے سونا ہے سونا ہے ریموٹ کنٹرول سوزی کولڈی سید امیرا لے آؤ سید ہے تے سونا ہے سونا ہے من موڑا ہے من موڑا آندے جڑا من کو بھاوے جڑا من کو بھاوے پوچھو آکو کتنا سونا آکو کتنا سونا حد مگ گئی ہے کتنی حد مکی ہے میں لسے نہ اللہ دا جڑا نہ بولیا میں کو ملتان تک ارمان کھاوے سی سید گے
تھوڑی مہربانی ہر دچے ہے دری نبی دی شکل حلالی لوگ خوش دیو خوشی زہرا دے گھر دیئے حلالی لوگ بڑی مہربانی تو سر میں کوئی دعا نہیں دیسی تو آگو ٹھڑ لگ گئی ہے حلالی لوگ لطفے حلالی لوگ خوش تھی وہ خوشی خوشی زہرا دے گھر دیئے بٹی صاحب تو پیچھو جتنے لوگ ہیں سیر ہلائی یاد نہیں ہوتا انجے جلاؤ انجے نہیں انجے یہ سارے انجے پہ کر دیں حلالی لوگ خوش تھی وہ خوشی زہرا کر دیئے کون حسن اللہ دنائی وے میں نسینا جنت دا شہزادہ ہے سارا نور اللہ دا عدن دی مالکہ بی بی عدن دی مالکہ عدن دی مالکہ کون ہے سیدہ سیدہ عدن دی مالکہ بی بی پئی آج خوشیاں کر دیئے یہ جڑے پھول لیں نا یہ سیرے نالو ترٹے ہوئے بولو سیرے ہوندن نا انہ دے والا پھول کر رہے دن یہ والا پتیاں بانوے نہیں ہوندن ٹھیک ہے جی جیڑے بندے دی شادی ہوندی ہو سیرہ تپین دے نا تجھے سارے پاتے ہوئے نہیں بولو جا یار پاتے ہوئے نہیں جنا نہیں پائے ہو شالا پاوین سیرہ امام حسن بھی پایا ہے کوئی عام سیرہ نہیں میں نہ سینا انما دا چہرہ ہے نور اللہ دا چہرہ ہے لگی دل خوش تھے کوٹلی آلوں میں دل نل کھڑا پڑ دا مجلس جیڑی بھی ہوئے میں دل نل پڑ دا دستار شاہ جی کدھی بھی نہ سوچے آجے مجلس پڑی جیڑی مجلس ہوندی ہے نا انہا واسطے ہوندی ہے پبلک واسطے اے لوگ آن دینے اللہ انہا کو زندگی دے وے اللہ انہا کو سکھ دے وے اللہ انہا کو صحت دے وے اللہ انشاءاللہ اے ایویں وس دے راوین انشاءاللہ اے ایویں ہس دے راوین انشاءاللہ شیعان علی کو کنئی کچھ تھی وئی نہ اے ہر ویلے دعائی دلو نکل دے کیونکہ تسا ہو بے لوس مولا دے محبتی
مولا دے چاہن والے مولا دے فین. چلو قصیدہ بھی پڑھدا. اے بیڑا کندھی لاون والے کون بیڑا کندھی لاون والے نہیں سمجھ آئی بیڑا سمجھ رہی ہو بیڑی بیڑی تے ایک بیڑا بیڑا کندھی کندھی کنارا بیڑا کندھی لاون والے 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 بیڑا کندھی بیڑا کندھی لاون والے وسیم عباس آکھنا کے چالے میں پیا دا بیڑا کندھی لاون والے بیڑا کندھی لاون والے بیڑا کندھی لاون والے بیڑا کندھی لاون والے ہاشمی سید بارانے بیڑیاں بوڑ کے چھوڑن والے کوڑے پیر ہزار دوچے حیدری نعرہ حیدری بیڑا کندھی لاون والے بیڑا کندھی لاون والے بیڑا کندھی لاون والے ہاشم سید بارانے چھوڑن والے نکلی پیر کوڑے پیر نکلی پیر الے دینی وے دڑکی پیر دڑکی بھی دوڑن والے نکلی پیر ہزارہ نے بیڑا کندھی لاون والے بیڑا کندھی لاون والے ہاشمی سید بارانے بیڑیا بوڑ کے چھوڑن والے کوڑے پیر ہزارہ بیڑا تیاری ہے اوکے کرو اوکے ریڈیو ہاتم دالی دروازہ مل دی مشکل والی ہے نہیں سمجھے ہاتم دالی دروازہ نہیں سمجھے ہاتم دا ہاتم تائی ایک بہت بڑا سخی آئی اندر چالی دروازہ ادھر جڑے پاسوں مرضی آؤ میرے تو لے جاؤ طریقہ ہے ہاتم دا چالی دروازہ مل دی مشکل والی ہے اللہ دے ناں تے بار بار کھڑا رکے نا میں کوئی قرآن دی قسم میرا دل دے علی دی عزت زندگی وار دے وا میں پیا پڑھدا ہاتم دا چالی دروازہ مل دی مشکل والی ہے ایک دروازہ ہے دنیا ہاں تجھے لنگر میرے پیر علی دا لگیاں موج بہارانے ملا تو اے کھا نہیں سکدا تے
ਵਸੇ ਉਹ ਝੁੱਗੀ ਜਿਹਦੇ ਉੱਤੇ ਮੌਲਾ ਗਾਜ਼ੀ ਦਾ ਅਲਮ ਹੋਵੇ। ਅਜ਼ਾਨ ਹੋ ਜਾਏ, ਸਿਰਫ 2 ਮਿੰਟ। ਅੱਲਾਹੁਮਾ ਸੱਲ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਵਾਲ ਮੁਹੰਮਦ। Mm-hmm.